بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه، اما بعد۔ برات و عزیزاں، ما اللہ کرا دعا لوٹاں کہ مارا نیکیں عملے و نیکیں عمل طرفا دعوت کنگے توفیقا بداں۔ باندا انشاءاللہ عید الاضحی مبارک روچے۔ اللہ کرا ما دعا لوٹاں کہ مئے و شمئے نیکیں اعمالاں قبول بکن۔ باندا یک مسئلہ برات و عزیزاں بیتیں، بعض مسلمان ملک توکا اور مردم جست کننتیں کہ ایشی طریقہ چطوریں۔ ما لوٹیں انشاءاللہ واضح کنیں، بیان کنیں یہ چیز بارہ ما مرچی انشاءاللہ۔ عید الاضحی نماز، عید نماز، عید نماز حکم چی برات و عزیزاں؟ عید نماز حکم سنہ مؤکدہ ای، انچو کہ گیشتریں عالماں فرمائتا۔ اور عید نماز ٹیم، عید نماز ٹیم برات و عزیزاں ضحی نماز ٹیم ہے، شروق ہے، اشراق نماز ٹیم ہے۔ اشراق ٹیم بیتے تو ضحی نماز، اشراق نماز وانے، اشیا چہ رند گڑا عید نماز ہے۔ عید نماز صفہ چی ہیں، طریقہ چی ہیں؟ ہنچو کہ شما زانے برات و عزیزاں، بعض مسلمان ملکاں مسیت بنداں، عید نماز مسیت توکا نہ بیتیں، گڑا ما ایوکا بوان نے یا موان نے، مارا اے نماز وانگی ہیں لوگ توکا بے خطبہ یا۔ و ایشی طریقہ، آسانی طریقہ برات و عزیزاں، چونکہ رسول صلی اللہ علیہ وسلم وانتا و صحابہ اے صفت طریقہ نقل کتا مئے واسطہ۔ نیشی ما گوشیں ایشی طریقہ سک آسانی برات و عزیزاں۔ اولی رکعتا ہپت تکبیراتا، ہپت تکبیراتا اولی رکعتا تو گوشے اللہ اکبر، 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 تانکہ تئی ہپتیں تکبیرات پورا بباں۔ ہپتمی تکبیر ء رند گڑا تو گوشے سبحانک اللہم وبحمدک، تبارک اسمک، تعالی جدک، ولا الہ غیرک۔ اے دعا تو وانے، رندا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بزاں دعا استفتاح وانے، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد وانے، و دگہ یک سورتے وانے تو رکوع ء روے۔ رکوع ء روے، پدا انچو رکعت عادی رکعت وانے، رکوع ء چہ پاد کائے، سجود ء روے، سجود ء پاد کائے، سجود ء تو پاد اتکے تو گو اللہ اکبر، سجود ء پاد اتکے گڑا اشی ء رند، تکبیرت انتقال ء رند، پنچ تکبیرت بنت۔ تو اوشتاگ کہ پدا گوشے اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اے تکبیر ء رند تو گوشے اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، پدا نماز ء کنے۔ عادی نمازے، پدا رکوع ء روے، پدا رکوع ء چہ پاد کئے، پدا سجود ء روے، پدا سلام ترینے۔ اے عید نمازے۔ اولی رکعت ء ہپت ما گو، دومی رکعت ء پنچ تکبیرات۔ یعنی سجود ء چہ پاد کئے اوشتے سیدھا بے پنچ تکبیرات۔ اے عید نماز ء طریقہ ہیں، انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم ونتا۔ اور یک تکبیر ء دومی تکبیر ء درمیانا ہچ ذکر ہم نیستیں۔ و اے تکبیرانی حکم چی ایں؟ زیادیں تکبیرانی، اگہ یکے کو من بیال بیتاں یا من تکبیر نہ وانت، اے تکبیرانی حکم سنت ایں۔ رسول صلی اللہ علیہ وسلم سنت ایں۔ اگہ تو وانت تہ اشان ثواب رسی، اگہ تو نہ وانت اشان ثواب ترا نہ رسی و گناہ ہم ترا پانگ نہ بیتیں۔ گڑا ما اللہ کرا دعا لوٹاں کہ مارا قرآن و حدیث فہما بدنتے۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.